اب ذکر کلمہ شریف ہوگا، میرے ساتھ مل کر کے بلند آواز کے ساتھ اللہ کا ذکر کریں۔ پڑھیے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ تصویر دکھائی جائے گی، تصدیق کرائی جائے گی، تقدیر بنائی جائے گی۔ پڑھیے لا قبر دے آنکھن گے آقا اینو چھڑ دو چھڑ دو ایتے خادم میرا اے، وچ قبر دے دل قبر آوے گا، اوتھے کوئی ناسا نو بچاوے گا، اوتھے سونا کملی والا آوے گا۔ پڑھیے لا الہ الا اللہ، حضرت بابا جی قاسم سرکار موڑوین فیض دا دریا بہا چھڑیا، سوڑے مرشد حضرت خواجہ پیر نظیر احمد سرکار مہڑوی نے کرم کما چھڑیا، اس بے رنگ یانو موڑے والے آئے اپنا رنگ چڑھا چھڑیا، ساڑھ اکو موڑے والے پیر ویکھو کئی لکھا کروڑا نو کلمہ پڑا چھڑیا، میں خادم موڑے والے دا، کردنی پردہ پوشی کی ہویا، اس
دنیا کولو ٹر گئے نال خموشی ساڈے مرشد موڑے والے ساڈے مرشد موڑے والے ایتھے وقت نور دینا لے پر پیند نصیبا والے پڑیے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم